دوہیں جہانانی سوبمندی ءِ واستہ گوں دین ءَ سیادی مھکم کنگی ایں۔ نامداریں دینی ءُ راجی کواس واجہ مفتی اختر علی گوادری ءِ چینل ءَ شمارا چہ قرآن ءُ حدیث ءِ رژناہیں کشکے ءِ بابت ءَ سرپدی ءِ ہمراہی ءَ دینی جیڑہانی پسہ ہم پہ جوانی ءَ سر باں۔ واجہ ءِ چینل ءَ سبسکرائب ءُ فالو بکن ئے تانکہ گیش ءَ چہ گیش دینی رہشونی شمارا برساں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ مروچی یک اہمیں مسئلہ کہ عام طور پر مئے معاشرہ توکا پیش آئیگیں اور بار بار اے متعلقہ مارا چہ رجوع کنگایاں اور جست کنگایاں۔ ما ہمے واسطہ اے ویڈیو بنائینگایاں کہ تاکہ اے مسئلہ عام مئے پبلک اور عام مئے مردم سرپدی حاصل بہ بی۔ آ ایشیں کہ نکاح چہ رند اگر اللہ مکاں کدی جنین و مردین درمیانا جدائی بہ بیتیں یا طلاق وجہا چہ یا مردین آدم دنیا روگ وجہا چہ، تو اگر آہانا کسانیں چک نابالغیں ہستیں تو اے وقتا ضرورت کپیتیں کہ آہانی پرورش، حق حضانت جو شریعت اصطلاحا آہیا گوشنتیں، آ کیا رسیتیں؟ کئے آہی پرورشا بکنتیں؟ کیا حق ہستیں کہ اے چک ہماہی کرا ببنتیں؟ عام طور پر اے جستا کناں تو اے متعلقہ اول اشیں کہ اے چیزا ما سرپد ببیں کہ کسانیں جو چکاں آہانی واسطہ لازم و ضروری اشیں کہ ہما مردم کہ آہی توکا آہانی واسطہ شفقت، محبت بہ بیتیں، کسانیں چک ہماہانی کرا بباں۔ تو عمومی طور پر جنین آدم کرا ہمے واسطہ شریعت گوشیتیں کہ ابتدائی عمرا جنین آدمانی کرا اشانی تربیت ہستیں، چیا کہ طبعی طور پر جنین آدم توکا شفقت، جنین آدم توکا محبت چہ مردین آدما زیادہ ایں۔ ہمے واسطہ ابتدائی عمرا شریعت ءَ حق حضانت یعنی تربیت حق جنین آدم ءَ داتا۔ ما شما دیما گوشاں گوں کہ آ کجام کجام جنین ءَ کہ تربیت یعنی حق آہانا حاصل ایں، کجام جنین ءَ حاصل ایں، اور اگر جنین آدمانی حق تربیت ختم بیتیں تو آہی ءَ چہ رند کجام عمرے کیتیں، آ عمر ءَ چہ مردین آدم چکانی تربیت ءَ کنتیں۔ اول اشیں کہ جو تربیت حق ایں، اے چہ حدیثا بھی ثابت ایں اور ہمے پیما اجماع امتا چہ بھی ثابت ایں۔ یک رندے رسول اکرم صلی اللہ علیہ وسلم کرا یک جنین آدمی حاضر بی اور فرمائنتے، اے اللہ نبی، اے جو منی چک ایں، منی لاپ اشی واسطہ برتنی بیتا اور منی گور و منی سینہ اشی واسطہ مشک بیتگاں اور منی کٹ اشی واسطہ پینگو بیتا کہ منی کٹا بیتا، نی اشی پتا یہ منا طلاق داتا، چہ وترا گستا کتا اور لوٹی کہ منی چکا بھی منا چہ پچ بگی وتی کرا ببا۔ تو اے اللہ نبی، اشیا ای بگوش کہ چک بلی منی کریں۔ تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم آ وقتا ارشاد فرمائنت کہ چک کے تربیت حق تئی کریں جب تک کہ تو دگہ جاہی سانگ مکنے۔ ای ہم مسئلہ ما دیما شما دیما ڈسکس کناں و عرض کناں کہ مات کرا وقتی کہ چک کے تربیت ہستیں تو کجام وقتا کجام ہما عذراں کہ آہی وجہ چہ اے چک کے تربیت چہ ماتا پچ گرگ بیتیں۔ ہمے پیما حضرت عمر رضی اللہ تعالی عنہ وقتی کہ جمیلہ وتی لوگی کہ حضرت عاصم آہی ماتیں وقتی کہ آ طلاق دا تو حضرت عاصم کسان، حضرت عمر رضی اللہ تعالی عنہ لوٹت کہ عاصمہ ما آہی مدیاں وتی کرا برودیناں۔ تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ خلافت زمانگا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائنت کہ اے عمر، اے چک کے واسطہ مات گج اور مات لعاب اے تئی کرا اگر تو آہی بینگ بدے تو آہی واسطہ مات لعاب اور مات گج چہ تئی بینگاں افضل تریں، لہذا تو اے چکا مات حوالہ بکن۔ چنانچہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضرت عاصم را جمیلہ یعنی ہماہی مات حوالہ کو اور دراہیں صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین اے فیصلہ بخوشی قبول کو۔ تو گویا کہ حدیثہ بھی چہ ثابت ایں اور امت اجماع چہ بھی ثابت ایں کہ تربیت، پرورش، رودینگ حق شریعتا داتا۔ نی سوال اشیں کہ آ کجام کجام مردماں یا کجام جنیں آدماں کہ آہانا حق تربیت حاصل ایں اور آ کجام مردیں آدماں کہ آہانا حق تربیت حاصل ایں۔ تو اولاً اے ما بسمجھیں کہ کسانیں نابالغیں چک یا بچکے بیتیں یا اگر جنکوے بیتیں۔ اگر بچکے بی تو آ شریعت چونکہ لحاظ کتا عمر بچکیں چک تانکہ 7 سال ءَ، یعنی شریعت اے گوشیتیں کہ ہما وقت ءَ تک چک کہ وتی ورگے، وتی گد و پچے بدل کنگے اور وتی صفائی ستھرائی زانتے عمرہ برسیتیں، آ وقت ءَ تک آئی ءَ چہ پیسر پیسر مات چونکہ اے دراہیں چیزاں کمتیں تو بچکیں چک ءَ مات ءِ کرا بی۔ اور فقہائے کراماں اے عمر ءِ حد متعین کتا کہ 7 سال تک اگر بچکی تو مات آئی ءِ تربیت ءَ بکنتیں۔ اور جنکیں چک تا بلوغت ءَ، یعنی حد مشتہات گوشنتے، شہوت ءِ زمانگ کہ آئی ہما زمانگ کہتیں، آ زمانگ ءَ تک آئی ءِ تربیت چونکہ مات زیادہ جنک ءِ طور و طریقہ و اطواراں زانتیں، چیا کہ آ بھی جنیں آدمے، یہ کسانیں جنکوے، تو آ بھی مات ءِ کرا تا بیتیں۔ فقہائے کراماں اے عمر مقرر کتا تقریباً 9 سال ءَ تک۔ نی 9 سال ءَ تک جنکو اور 7 سال ءَ تک بچکو، اگر کجام بھی چشیں موقع اتک، آئی ءِ تربیت مات ءَ را حاصل ایں۔ البتہ حدیث توکا جو اتکا کہ جب تک تو دگہ جاہے سانگ نہ کنے، یعنی مات ءِ کرا حق تربیت ہستیں، جب تک کہ بچکیں چک 7 سالے نہیں یا جنکیں چک دنگا تک بالغ نہیں، مات ءِ کرا حق تربیت ہستیں۔ لیکن اگر جنی آدم، یعنی اے مات اشی ءِ دگہ یک ہنچیں جاہے سانگ بکاں عدتا چہ رند کہ آ چک ءِ واسطہ رشتہ داری نے، درآمدی گوما سانگ بکنتیں، تو نی مات ءِ واسطہ حق تربیت پچ گرگ بیتیں، نی مات ءِ ماتا را اے تربیت ءِ حق دیگ بیتیں، یعنی چک ءِ بلکا کہ مات ءِ ماتیں۔ البتہ اگر آ وت انکار بکاں یا ہنچیں معاملات آیاں کہ آ رودینت کت نہ کنتے، گڑا شریعت گوشی پت ءِ مات ءِ کرا آئی حق تربیت ہستیں۔ اور ہمے پیما اگر جنی آدم کریں، لیکن جنی آدم یعنی کہ ہنچیں ملازمتے اختیار کنگیں کہ گیشا چہ گیش لوگا نئیں، بلکہ ڈنا وتی وقتا گوازینی، ظاہریں اے وقتا چک ءِ صحیح بانا تربیت بیت نہ کن۔ تو اے رنگیں موانعانی وجہا چہ بھی مات ءِ جو حق تربیت ہستیں ختم بی۔ اور اشی واسطہ شریعت اشیں کہ جنی آدمانی کرا حق تربیت اولاً ماتیں۔ اگر مات کجام بھی عذر و کجام بھی موانع وجہا ماتا چہ حق تربیت پچ گرگ بی تو مات ءِ مات یعنی بلکا، اور اگر آ کت نہ کنتی تو پت ءِ مات، اور آئی ءَ چہ رند جنکو ءَ یا بچک ءَ جند ءِ گہار ہستیں، مستریں گہار ہستیں، ہمائی کرا تربیت حاصل۔ اگر آ نہ تو یعنی کہ مات ءِ گہار جو ماسی گوشنتی، تو اے تمامی ترتیباں۔ اور ہمے پیما وقتی کہ 7 سال بچکا بی، چیا کہ آئی ءَ چہ رند نی مردیں آدم ءَ یعنی جسمانی تربیت اور مردانگی اور دراہیں چیز ءَ تربیت دیگ لوٹیتیں کہ معاشرہ ءَ آ باندا زندگ بیت بکن۔ تو شریعت ءَ 7 سال ءَ چہ رند ایشی ءِ حکم داتا کہ آ نی پت ءِ کرا بروتیں، 7 سال ءَ چہ رند۔ اور جنکو ءِ واسطہ تا بلوغتا، بلوغتا چہ رند جنکو آ وتی پت ءِ کرا آئی ءِ حق ءِ تربیت کئیتیں۔ البتہ اگر پت ءِ کرا بھی یعنی کہ ہنچیں عذر ہستیں کہ پت مثلاً نشائی یے یا پت آہانی صحیح تربیت کت نہ کن، ہنچیں پت و ہنچیں ہستاں، باز رندا کہ طلاق نوبت کئیتیں تو پت چرسیاں یا بازینانی پت آہانی کار و دندا ہچ نی، دزی کننتیں۔ تو اے رنگیں موانعانی وجہا بھی پتا تربیت دیگ نہ بی، چیا کہ چک ءِ مستقبل ءِ سوال ایں۔ البتہ اگر مات ءِ کریں تو شریعت اے گوشیتیں کہ جب تک 7 سال بچکیں چکا یا 9 سال جنکیں چکا تک نہ بیتیں، آ وقتا تک پروپر جو ہستیں پت آئی ءَ خرچ داتیں۔ یعنی انچو کہ عدت دورانا مات ءِ خرچ پت ءِ سریں اور ہمے پیما چک کہ جب تک 7 سال یا 9 سال جنکوے نہ بیتیں، برابر آ پت ءِ سرا خرچیں۔ پت ءِ ہما گنجائش، ہما گنجائش مطابق پت ءَ لازم اور ضروری ایں۔ اور یک اہم مسئلہ ہم ما یاد بکنیں، آ ایشیں کہ عام طور پر چشیں نوبت کئیتیں تو کدی اگر شرعی مطابقا چک کسانیں مات ءِ لوگا بنتیں، آئی تربیت ءَ بنت تو پتا ملگا نئیلنتیں، پتا ملاقاتا نئیلن۔ حالانکہ شریعت ءَ ہچ پابندی نہ جتا۔ اگر مات ءِ کریں بھی پت آئی ءِ ملاقات ءَ شت کنتیں۔ اور ہمے پیما باز رندا مات وتی حق ءَ ساقط کن تربیت ءَ کہ منی کرا نئے پرواہ نیستیں، پت ءِ لوگا بلی تربیت باں ہم ہچ حرج نیستیں۔ اے وقتا بھی مات ءَ را منع کنگ نہ بیتیں کہ آ وتی چکا چہ بہ ملیتیں گوں۔ تو اے چیزے گپ بتاں حق حضانت و تربیت واسطہ، اشانا ما یاد بکنیں۔ ہاں، البتہ چک کہ سمجھدار باں، بالغ باں، آئی ءَ چہ رند نی آہانا اختیار ہم دیگ بیتیں کہ آ چاہے مات ءِ کرا نندنتیں، چاہے پت ءِ کرا نندنتیں۔ البتہ آئی ءَ چہ ساری شریعت ءَ اے تمامیں تفصیل گوشتگاں۔ اللہ صحیح سرپدی ءِ توفیق عطا بفرمائینیتیں۔